الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. الحمد لله حمدا لا ابتداء لحده ولا انتهاء لعدده ولا اتساع لغايته ولا انقطاع لأمده، حمدا يكون وسيلة إلى طاعته وغفرانه وذريعة إلى معرفته ورضوانه، كما قال رسول الله صلى الله عليه وآله وسلم خطابا لعلي بن أبي طالب أمير المؤمنين: يا علي، حبك إيمان والتقوى وبغضك كفر والنفاق. نماز جمعی خطبه نمازنتان تمام مومن مومنات لا گزارش بد جوفول بد زورلوکسی کا زندگی چس کا میمیننا فلوکس بار گوشاین دونگان ایری سما پیغمبر خداس نتی کا سکلس بلاشیدین دی زورلوکسی میمنا نتا لامونان خنتی فیاگونیس ستانیود زورلوکس پو چی بسه نتا لقتو یوچاین زربانا دلینی خطبانو پیغمبری پیغمبر سخت کسل پو شیعه سنی گنگمی شغبونی الو متواتر بیان بسیود متواتر زربانا توته گنگما چیک سونسه بیان بس زربا مولود پیغمبر علیکم السلام یا علی حضرت علی ابن ابی طالب کتاب بس دون بس کسل موسی علی حبك إيمان والتقوى تقوانا زرلوكس اللمب إن يا علي يريف يقبي دلوكس بين حبك إيمان يريف دلوكس بو إيماني يريف دلوكس بو تقوين وبغضك كفر والنفاق كفرنا زنديقنا شوسمن اللمب كتيوتنا علي يقبي خون بنا بیر بودی سویسنینا علی خون یوسنا علی نه مرگا کنچه چنا علی سما ذات پو علی فیاپی ذات مقدس پو سمیک یانمیک شسنا کسنین پیانو کفر علامات چیوتین کفر زربانا رنگ تون زرین کفر یعنی کبر رنگ یالاششا خداش از دماسید کنون من منزل إنكار بچه ده علامات چیزی نرگنا علی فیاپی خون نبوس بودیم زرلوس نتقوای نه علی فیاپر گلوکس بودیم نره نتی قسمت بیانو سپال بیانو زبرست سو نتا علی فیاپی منتقس لنکانو نیانو لنکانی بشپاو نیانو نسکیسی دون نیانو زندگی بچه سوسه ناتس علی قصدات آنچه علی فیاپی استود کاستو درازر چه علی فیاپی ماتم بچه علی فیاپی کم موچا دیو ناتس ارگالوکس زیردوکسیوت دیو ناتی زورلوکس نا تقوای علاماتین علامات فتاقسنا زیرد ناتی فتاقسنا مطلب ارکشن زیرین دیو ناتا چیکا اگر خوشی بیاریوت نه ارزرچن و دیمیو چمپا دو که برانزونه دو برانزون می علامت به خوشین هیچی آنیوت نه فلان دیوتین سرپوسون سکاتویوت نه خو سرپه ندیوسیوتین دی اردوم پکیوت کانون سب نموسی حالاتی علامت نرتقسنین دانا زوخسلا زورلوکس نا پرهیزگار یوت اینمن ناچار تسبیق مسون زورلوکس 2008 تقوا 2008 دنیا شکوره کرولوکشیا دوکچا لوکسمنچیا سونس دوکچا باهوچیا سونس دوکچا دو تقوا زربمت تقوا پیغمبر خدای فیق پسکاتیکا علی فیق پیرگالوکس پوسنینا چمسدوک دولتاچی سویسنیا علی نا یم برگالوکس یوتنا دو متقین کشیعین کسنین کچین دولتا چمن ارگالوکس علی فیاقسنینا دوگا من دوگ علی نیم بو چمچک درس لوکس دوگ دو معیاری علی نیم بو درس یوتنا کو مؤمنی فسنیا تقوا یوتین زور لوکس یوتین حبک ایمان یعنی ارگالوکس بو ایمانین و تقوا
پیغمبر خدای فیق پیشیتیا عرب بونیوس و قالت الاعراب آمنا عرب بونیوس عزیز نتاز ایمان کونسین جویا نتا مؤمن سونسین زربان پیغمبر خدا حکم خدا زر یا پیغمبر قل لا تؤمنوا يعني إيمان كونسمين بل قولوا أسلمنا يعني زر نتا مسلمان سونسين زر نتا خلق سما سونسين ده नहीं या مسلمان سونسين मतलब خلق سما छा खुश लजुर बा मिर्गोश छा दो मुसलमानिन ईमान इंजर बमल्लपो ولم يدخل فلما يدخل الإيمان في قلوبكم دران إيمان ينتسمينا جوكس بمس زر بمطلب بدو پیغمبر خدا سقفن کونس قبول بسید اسلامی آیین ایوسه کلمه لا اله الا الله زس در یا پر محمد رسول الله صلی علی خامنه‌ای منصور جوش ولما يدخل الإيمان في قلوبكم دراسني إيمان مجوك سد يعني درا علي مجيم سد ينتما علي مشهود سد درا ينتما درا علي سكتو لا شيكس كونه ديوب شو چيز نتا لا سكو زره ينتا گوتان پتت ديوب چيس کال زره ينتا دو شك چورت نرپش سد دو جنگو جدال چي چورت دفز درا إيمان ينتسني مجوك سبي إيمان جوكس بعلامات بدوين مولا علي مرتضى عليه الصلاة والسلام في أبي أرجلوكس نيجا جوكس با نادز دخسان زرسا أرجلوكس نيجا جوكس يوتانا ميس يوز زر كاني غتي لغاس بريجود غلط استعمال ناجائز فايدة لنما نادز ناجائز فايدة لنيو علي في أبي شيعين زر ناجائز فايدة لن نشاق زر ناجائز فايدة لنشا يرا هجين زر ناجائز فايدة خدا يسمى ذاتي نم به خانه کعبی فایده غلط لنچا مولا امیر المؤمنین امام حسین زیارت غلط فایده لنچا سرمسونسین می غلط فایده لنچا اسمعنا کرپوت می غلط فایده لنچا غریبین می غلط فایده لنچا دی غلط فایده نیز بسنه غتا لرو بچینید متن خدا از غتا درجات شزده بچین می این درجه این دون گما در نه سیسیوت اگر یوم بنا گما کو الانسن دو بچی الانسن شاقین سو اچھا شاقین عزت داد سو देखना लोकसो आचार इप्पा जंचीर यालार इतांदुक अच्छा ना ठीक थो बना यूले हक पे नमाज एजाफेक चलेंदु यंता यो खाने हक पे करना थाले करना शुनसी फन पे का डबल चीन सुक शागज खेल सुपा यावने दागो बरा बेंदु चांसर बेन जमेन चेकेरी शागज शाकचुस हाजी लेने मतंग अमा दुक्सियोत خورم سقف اساسنا اگل بگسم ولی یاران گل بچه سوسن نه هجی غلط فایده لنی دی غلط فایده لنجاس بو شیعه غلط فایده لنجاس هذا دنیایی که میبه لسون گلما گناهون گلما بینو بچین من شیعه علی رگا داد زیگا فایده مد نه علی رگا لوکس فوتی فایده چیه دنیا تیکا اون لباناریک نسبا نسبا نچامد اون یشکونه ما ناش كنا علي شيعين هسكي فوتة تانشين دو صوت غلط فايدة غير اللينس في وجهك ناتم جل ما بين ناتير دون كاربو مچهاين مدنا ناتير دون دتسيك كاربوين مولا أمير المؤمنين في ستروليكا شفاعتنا نيري لغاجق سيود ناتس سفارش منا خدا لأخسن ناتا دعاء بيك سمسمتا التماس دعاء زربي خلنا لقبال انمي دكان ناتا خصوصا سنة فيها قنانو منغان يشويس مين لنمي يعني كي منغان يشويس لقبات هم زرين يران اجازات تنسين اجازات تنسي بلكي يران فايدة opportunity يران دو تنسين يعني ستاتس بدو انكي منغان يشويس جغا يران لقبات تنسين 40 نفر لقبات هم سفين سجوما ينجا جهنم انا جنتي رولا يعني كم جانس فاتا اما هين دومپو شسكان سوي باره يرز زرنا خدا نجات خلاص نجات تانسي ده حد بيكا غتان كيرينا غتان دو چولا متين يسپورنو غارق سونسو دوكچسپو راتشك من محبت علامات بديوم من كي غاروكس كورنا يسپاچا مولا امام محمد باقر عليه الصلاة والسلام في قص شعر تيغان كسل بد عربي شعر كسل بد تعصل إله وأنت تظهر حبه وهذا والله في الفعال بديع يرز خدا يسبب وأنت تظهر حبه
در حال که گلوکس بو ظاهر بینچی خدا نه پیغمبر نه علی گلوکس کوریوت زرنچی که کا زرچا بچو یسپا بچا مولاس کا سر والله دو فی الفعال بدیع ینتی بازو چوزن دو بدعدن دو حرام لازبسین دو نسبی لازبسین ینتی فطرت برا ینتی عقل برا ترنا دو کلبی لازبسین ینتی عقل پر زرچین فطرت زرچین ولی فر گلوکس کوریوت زربادی فر یسپا با دو رندی بسمن لو كان حبك صادقا لأطعته يا راس ينر قالوكس مت بين علينا ينبو زهرا ينبو خدانا ينبو بيغمبرنا ينبو سنينر قالوكس مت بين لو كان حبك صادقا يرير قالوكس بو اگر صحيح من سبنا إن المحب لمن يحب مطيع رغاكانيس سو ارغادنا ودرغاكان بيل زادرول بچين رغاكان بي نتز دستن یرا پسندیده امکانی افسر چه کما یون زرنا کوی تمام چیزاتون گما خیال ازارچین زن چیزات چوچی تونمد شوش چیزات گچو دوک پا پسند باد کرسی گا دوک پا پسند بادا میخ خوران سوزم باد دونا یم با چونسه زرچه کویر گلوک سنده چه گران جوچه کارگوز کن پو سم کن پو گما یرس تیار زرچه دیچه دران اتیر گا کن کچی گا محبوب یعنی معشوق دو حیران چندو مطور گخان بودا کوی نمی نوربالامونی ارجسونی خبری اونی özür çavan açın odi patamet pi yaran di patadu yani nam ponaga ditsek muhabbet sonse yaran ne bu eri normalam re haber japsa samazat ditsi nimet şezde basem ola emirul mu'minin ditsi yara lütuf na karam bençik ali fiyaqpi abruna izzet khayal vejapsa kşeli khayal vejapsa çinarik إن المحب للمحب مطيع أرجانوكس كل كانوا كنا معشوق الزادرون بتين في كل يوم يبيتك بالنعمة منه وأنت للشكر ذلك مطيع سمازات زرا تنزر با أدجوش بزر با نعمت شزده بنتيجوت ده نعمتو نكاري شكر گزارتي منمت ده نعمتو نعمت سام سيرا شزده بسيوتنا مولى الكونين علي بن أبي طالب في حق بركات لشزده بسين کوی فیاقوس خدای در برگاه نو عبادت به لم و نیران استانس چی بسه بندگی بچه اینسو علی فیاقولا پیغمبر خدا نیم بو دوکسه مقام دچه گل لسو عملی طور پا پرکتیکلی پیغمبر استانس خانه کعبی کا سکویت سو قرآن گل نبین ما قرآن دیگه جوک سنا علی فیاقوس نیه کفیس ده پیغمبری ستوب پیکم مهر نبوت یاد زرسه مهر نبوت یعنی که قرآن نسوس دک علی فی قولا کن ما فیم چوچه پیغمبر استانه سکون چه با علیش نیه که فیمچ تیسی مقام یاد علی فی قولا کندر لکرنا پیغمبر برای که لقباز اقسنا السلام علیکم یا اهل بیت النبوه لپیغمبر نام زنزوس این کانون ینتی که سلام دوکشیک زرنچی سلام بچه گوز گوچه دو اصحاب السبچه ده مقام یود به علی مرتضای فیقوس سانون یانو موسى درین گتا دعای کمیل یود خدایا نیکا غفلت ترک خدایا نیکا دنیای یوگار نجاک دنس ترک سنه یاران تغرینز بید تغرین با سنه ده حد بگل بید خدایا ناس یری ذکر بین یری اتو بین دوکسه دیل چه و میاس ترکچینه خدایا یری شخص لازگون دوکسنه خرت لعظمتك الساجده خدایا مرتد چینه دردو بکا خرت زگوس لعظمتك یری عظمت شسه سپرالباسی که کلسکنه ده سپرالبون میانو استرکچینه علی فیقوز مکا هوا جوکسه چورتن لمسلمانون لمؤمنون سنوا کردوکشی هی سنوا کردوکشی هسکی انگان یری خطا کدول دننا ده سپرالبون میان استرک کتو استرک نه دبر مولای فیق به کسل چک لگنا ده دعای گمه نظر چه خدایا ما جهنم یان چاولا سربمید ما میان چاو سربمید سرچو ما دولا سرد یری دشمن اونده که تحت شیطان ارسستند یسکوت سو دری سپا خودی عبادت بندوک سنگان سوق دیان جهنم یون سبایوس دو خود تحت ما دولا سرد یری پیغمبر نبر بیان سرد پیغمبر جنت یان ما جهنم یان جهنم می استرقچه استرق پولان سربمید یری رحمت نبر بیول سرد یری پیغمبر نبر بیول سرد یری اولیان اوسیان نبر بسه کون لخشیگل و لخشیگل اس پولان سرد دی تقوا
zorlux yani fiyak bergalux